اپݨا روانہ ہوں راجن پور والے پاسے۔ اے ݙیکھو عمر کوٹ دا سبزی وغیرہ ہر چیز ماشاءاللہ بہترین ہے۔ سرداریں دا ٻہوں ٻہوں شکریہ ادا کرینوں۔ السلام علیکم دوستو، میں محمد پرویز، یوٹیوب چینل راجن پور منڈا۔ جیویں کہ تساں ݙیہدو ساݙے ولاگ، جیں تساں سبسکرائب نہیں کیتا تو پہلے سبسکرائب کر گھنے۔ جیڑھے ساݙے ولاگ ماشاءاللہ اڄ سٹارٹ کرݨے پئے دوستوں دے نال۔ انشاءاللہ اڄ تہاکوں اپݨے دوست ملویندے پیوں۔ اساں ویندے پیوں راجن پور توں عمر کوٹ، عمر کوٹ ویندے پیوں۔ اڄ تہاکوں دوست وغیرہ ݙکھیسوں، انشاءاللہ گفتگو کریسوں دوستیں نال، محبتاں ونڈیسوں۔ تے ساݙے ولاگ دی انتظاری کرتے رہنا۔ تہاکوں گولا نصیر ݙکھیندے پئے شہر۔ اساں آ ڳیوں گولا نصیر چوک۔ اے وے چوک، گولا نصیر فیکٹری ہے۔ اے میٹرو بس دا اڈا ہے۔ اے چوک گولا نصیر۔ اے ݙیکھو سائیں، شوگر مل آ ڳئی اڳوں، شوگر مل، شوگر مل۔ روڈ پر ساری پاݨی بھردی پئی ہے۔ اے روڈ ہے ساؤتھ فوجی روڈ۔ ترقی ہے، ترقی ہے، ترقی ہے۔ اے چوک ہے۔ خان ہے، چوک ہے۔ اے ݙیکھو سر، اساں اے چوک، فرید نگر چوک ہے۔ راجن پور دا سی۔ اے اساں ٹول پلازہ۔ اے سی اساں آئے اتھاں۔ اساں سی آ ڳیوں بنگلہ تے آ ڳیوں۔ تے اے باغ ہے بنگلہ ڈیکھݨ۔ ایکوں ڈھنگݨ ہی سݙیندن، بنگلہ۔ اے تہاکوں اساں ڈھنگݨ ݙکھیندے پیوں، اے ݙیکھو۔ رونقاں ہی رونقاں ہن۔ اے ݙیکھو تلے نہر کیویں پاݨی وہندا پئے، اے ݙیکھو۔ ݙیکھو اساں ایݙوں ٹرالا آ ڳئے۔ اے آزاد تھی ڳئی ہے۔ عمرکوٹ، اے ݙیکھو عمرکوٹ دا ٹاور۔ اے پہندے پیوں اساں عمرکوٹ والے چ۔ تے اساں ہݨ اساں اے ہݨ ویندے پیوں۔ اے ݙیکھو۔ اساں ہݨ عمرکوٹ ویندے پئے سے۔ اساں دیرے۔ اے آ ڳئے نے دیرے۔ اے پراݨے ٻہوں دور ہن۔ اے اوہے بنگلے بݨے کھڑے، سارا کجھ۔ مکان ٹائلیں دے، ٹائلیں دے مکان۔ ملا حسن شاہ۔ اے ٹائم۔ اساں دوست دی ہے۔ کریم نواز جتوئی۔ اے ہوندے چاچے the board لکھیا کھڑے خلیل آباد۔ تے اساں ویندے پیوں ہوندے گھر اڄ بھائی کریم نواز کنے۔ تے اڄ ہوندا گھر تہاکوں ݙکھیندے پیوں عمرکوٹ دے وچ۔ ملا حسن شاہ پہلے تے عمرکوٹ تک، عمرکوٹ دے شہر۔ اے ݙیکھو بھائی جان، اساں ویندے پیوں ملا حسن شاہ۔ اے ݙیکھو بھئی سرویاں خوبصورت۔ دیہات دا ماحول ہے نا، جنت، جنت ہے۔ شہر ہے۔ اے ݙیکھو اساں تہاکوں ݙکھیندے جنت دے شہر۔ اے کماند رادھا پئے نال سی۔ ہاں۔ اے ݙیکھو سریاں وغیرہ ہے۔ خوشبو ہی خوشبو، ایسی خوشبو کبھی نہیں ملتا۔ بورڈ لڳا کھڑے۔ اساں ہݨ پڄ ڳیوں۔ اے ہݨ دا دیرے۔ اے ݙیکھو۔ اے۔ اساں اپݨے بھرا کریم نواز دے دیرے تے پڄ ڳیوں۔ اے ہݨ دا دیرے وے، اے ݙیکھو۔ ماحول تہاکوں ݙکھیندے پیوں دیرے دا۔ اے دیہاتی ماشاءاللہ دیرہ، اتھوں نلکا وغیرہ، دھاوݨ شاوݨ تے ہر چیز۔ اے ݙیکھو دیرے دا ماحول۔ اے گودا بانس ہی میں کنوں چاہے ہن راجن پوروں۔ اے بانس میݙے آئے کھڑن۔ اے راجن پوروں چا آئے ہن بانس۔ اے ݙیکھو دیرہ ہے۔ ٹیبل شیبل تے ماحول شاحول۔ دا گودا اساں آ ڳیوں ادے کریم نواز کنے، دیرے تے پڄ آیوں۔ کلہ حسن شاہ، کلہ حسن شاہ جوان ساݙے نال ہے امجد امداݨی۔ ݙیسیں ادا؟ ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گودا اساں 1 گھنٹے دے وچ راجن پور کنوں رکھ تے کلہ حسن شاہ تک اساں پڄ آیوں۔ ایں اڳوں 4، 3 کلومیٹر اڳوں عمر کوٹ ہے۔ اساں ہی موٹر سائیکل تے آیوں، ݙیکھو ساݙے موٹر سائیکل۔ گودا موٹر سائیکل گرم تھیا کھڑی ہاں۔ ہتھ لا ݙیکھوں۔ گرم بھا تھیا کھڑے۔ بابا وݙا چھکی موٹر سائیکل کوں ہاں۔ جی ہاں۔ چھک رکھی موٹر سائیکل کوں ہاں۔ ٻیا ݙیسیں حال؟ شکر الحمدللہ، دعائیں۔ فٹ ودی؟ او فٹ۔ ٹائٹ۔ ݙیسیں حال ماحول سارے دوستیں بھراویں دا کیویں لڳے؟ ٹھیک ہے نا۔ اے ساݙا بھرا غریب بندہ وے۔ ادا کریم نواز۔ ادا سئیں، بس ݙٹھی تاں ودی میں اکثر تو ہی۔ گودا سئیں۔ ٹھیک، فٹ۔ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اساں بھرا کوں ملدے وی۔ السلام علیکم۔ پیریں دے۔ کیا، ٹھیک ہو، فٹ ہو؟ ٹھیک ہو، خیریت ہے سر؟ خوش ہو، ٹھیک ٹھاک، خیریت ہے؟ اور قرار ہیں، طبیعت صحت ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک، فٹ فاٹ۔ تساں ݙیو حال۔ نوکر کنگھی تیرا۔ شنگھی تے پوری ݙیویں، ایویں بھڄدے دھرکدے، ایویں پیا اللہ دا بندہ۔ پچھیا کر میرے بھائی یار۔ یار، میں ݙینا اساں کوئی بھڄے ویندے۔ اچھا، بیر سئیں، ہاں۔ میں تے کر در وال تلے ہتھ نہ لائے، مار۔ جی ہاں، ٻیا ہݨ ٹھیک ہی سردارا۔ کی ہاں ضرورت ہے بھائی یار، چھوڑ رکھ اتھاں۔ اتھاں رکھ۔ دوستو، اساں ہݨ ویندے پیوں، اساں عمر کوٹ ادے کریم نواز دی بیٹھک کنوں، دیرے کنوں ہݨ تیاری کریندے سے۔ اے ادا ساݙا کریم نواز، ادا کریم نواز ݙیسیں حال؟ ادا نوکر تیرا۔ ٹھیک ہو، فٹ ہو؟ شکر الحمدللہ۔ جناب ٹھیک ہے، خیریت ہے؟ اللہ دی رحمت، دعا رب دا احسان ہے۔ پرویز صاحب، چکر لاتا کرو انشاءاللہ، گھر انشاءاللہ، گھر انشاءاللہ۔ چکر لیندے رہسوں بھرا ساݙے۔ سردار امجد خان سئیں، جام پرویز خان۔ انشاءاللہ سردار، اے سردار ہے ساݙے سانگے انشاءاللہ۔ اساں غریب ہوں، بھرا دیاں محبتاں ہوون۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ ساݙے حاجی صاحب کوں سلام ݙیسو انشاءاللہ۔ بلال خان کوں بانگ۔ ویسے ہی نوکریاں ݙیسوں، نوکریاں ݙیسوں۔ انشاءاللہ۔ او تاں سردار ہن، اساں تاں غریب لوک۔ نہ، نہ، او وی ساݙے بھرا ہن انشاءاللہ۔ سردار، او سردار ہن۔ تے ہݨ اساں ڄلدے پیوں عمر کوٹ۔ جی سر، جی۔ عمر کوٹ انہیں دوستیں کوں ݙکھیندے پیوں شہر۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے اساں ٹرسوں پھرسوں ولا انشاءاللہ۔ الوداع کریسوں، اساں راجن پور اپݨے شہر روانے تھیسوں انشاءاللہ۔ انشاءاللہ۔ ساݙے ولاگ دے نال انتظار کرتے رہنا۔ حکم حقائق۔ بس حکم حقائق، تہاݙیاں محبتاں ہن، ماشاءاللہ ساݙی خدمت کیتی ہے، اللہ پاک ڈھیر ݙیوے تہاکوں۔ ٹھیک سر۔ عزتاں ݙیوے۔ کوئی حکم حقائق۔ مہربانی سر، مہربانی۔ مہربانی سر۔ اوکے سر۔ چلو، ڄلو سر۔ ٻہو، ٻہو سئیں، ٻہو، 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 گھنو۔ گھنو، ٻہو تساں۔ اساں تاں ہݨ موٹر سائیکل تے ٻہہ ڳئے تے اے ٻہندے پیوں تے اساں ہی دیرے کنوں روانے تھیندے پیوں۔ صاحب۔ اے ماشاءاللہ ݙیکھو خوبصورت، سرے میں خوبصورت ہے۔ ادا، اساں عمر کوٹ دا شہر ݙکھیندے پیوں تہاکوں۔ حیات اللہ خان مزاری تے کریم نواز خان جتوئی۔ اے ݙیکھو، اساں انہاں دے شہر اچ آئے ودوں۔ عمر کوٹ دے وچ ماشاءاللہ خدمت کیتی نے، سیوا کیتی نے، تے اساں ہݨ اپݨا روانہ ہوں راجن پور والے پاسے۔ اے ݙیکھو، عمر کوٹ دا سبزی وغیرہ ہر چیز ماشاءاللہ بہترین ہے۔ سرداریں دا ٻہوں ٻہوں شکریہ ادا کرنوں۔ دی چھاں ہووے ہا، تینوں نہ ݙسیے۔